دولدي إثيوبيا و آد كغي أبتي مدحويني حس الشيق محمود حالي كدي مركي وقادة تلابة عرس تلابة دن أي آد كغن حضي دولدي إثيوبيا حس الشيق محمود تلابة دي حالي وقادة دادكو انتو أقوبة دن وإليا بنيهين وحينا نقوط ميد في لنواء مغالكين وحن كسو كد بيدونا تلابة دن وقادة حس الشيق محمود دي وحاي كديغان تهي برس مغالكين ديو كسو غاري فضلا وآد كميتاي دادك كسو هرجيدا إن إثيوبيا أي قيب كميدة بدينا قادتو وحن كعوسين الناس الدولينها الصوماليين أي حقيا بوركي ودن بيهي الدولانكا أي دولد إثيوبيا حبشيدة يكسو قادة دلكينا وحن كعوسين الناينا سيسكراب جنال كسارتو سي بوقالة دينا مرولي باي يكسو قاران سيدو كلي وحن كدل بنين لاكسرتو بوقالكن سيدو بدنو قارو حسن شيق محمود حالي وحو قاتي قوان عجيبة وددوينها الصوماليين قدهان أي إلاي حدا سيادة أولياء بنيهين وحي كنت المامين أنه يهميد قيد سينماءه وحو عدد حوق يساري آذن مذوبي أوه قدوميها قولها شعبك أرنت الحسن الشيق محمود حالي وكانها ذي آذن مذوبي إسدوك لتربضا وحي اللبانة وليبن وعدد سكساري وعياء إن حسانة دراجة قادو حي اللبانة قارية إلا لباتن حي اللبان كواس أو سقا ون أطاقري دولة إثيوبيا حسن الشيق محمود تدال ويل وحو كو بحينيي ملينكي قدن بيين دولد إثيوبيا عايز حوق للصارو ما دام اي شكتي ان قيب كميدة بدا صوماليا يكون دونيسي سيحوغا يدو اسو مريسا لنكا مامولك صومالي لان تنواحي نقوة حالد آدو عليس بدن حسن شق إلا يحدا وحو تدال حوق لكو بحينيي ان قفو لبو تاقير دولد إثيوبيا تلاوع لصلاق غادو حدا وحي كتنح بلعبطي قناها شعب كتنح ديسا بالدولد xarunta ugu weyn maadaama Muqdisho ay tahay gobolada kale ee dalka ma gobolada kale ay ka arimiyaan balse isla Muqdisho ay xaalad adag ka dhax bilaabatay kadib markii xilibaano ka tirsan baarlamaanka Soomaaliya ay fagaaraha yimaadeen waliba ay cadeeyeen inay ku raayihiin dadkii waajid sidoo kale xudur xilibaradan waxay ka soo jeedaan dhammaantood Koonfur Galbeed waana xilibaano mirifla ah ama bishara haweena dawladda Itoobiya inay taageeraan ودهان دوينها الصوماليات آد بيكا عارودين حس الشيق محمودنا تلابع علوس أيو حالي قادي كدي مركي وكا قادي حلكي عبد الرشيد جيلي كاس أو أها لطليو سارو كترسن حبيسك مدحوينها سيدو قرأ مدحوين حس الشيق محمود انتاسي ما أوصن وهرين أرنتا ووحو الدونية إن قدهان حلك لاغ قادو أبا حزان الدي لاغ حيوبيو هلوانا دا لاباتك قارية ika soo jeeda koonfur galbeed ee bishara haween kuwaas oo si aan gabasho lahayn dawladda Itoobiya u taageeray isaguna inuu dadaal ku bixiyo oo masar la hadlo ciidamo isku aad aadiyo dadweynaha Soomaaliyeed oo dhowr jeer u sheegay dawladda Itoobiya ay cad ku tahay iyo arimo kale balse xilibaano ay taageeraan dawladda Itoobiya waxay la noqotay arin filan waa ah balse ku aan degdeg ayuu doonayaa madaxweynuhu inuu qaato haddaba dadweynaha Soomaaliyeed aad bay ugu faraxsan yihiin in xilibanadan xasanad laga qaado maadaama arintan ay tahay mid xad gudub ku ah madaxbanaanida iyo gobnimada Soomaaliya dawladda Itoobiya waxa la aaminsan yahay in ay xilibano ku dhax abuuratay baarlamaanka Soomaaliya kuwaasi u fulinaya haddaba ajantaha ay doonto dawladda Itoobiya balse aad bay kaga naxsantahay hadda talaabada uu qaaday abba uu doonayo madaxweyne xasan sheek maxmuud waxay ku noqotay arin kale oo niyajab ku ah maadaama xilibanadii ay ku lahayd baarlamaanka Soomaaliya xilka laga qaadayo abba xasanadooda ay weynayaan talaabadan waxay sidoo kale dadku inta ugu badan ay aad u eegayaan in xilibanada xasanada markii laga qaado dib waxay ugu laaban doonaan baydhabo dawladda xilirka miyay Koonfur Galbeed u jiray doontaa maxay sameyn doonaan dadku aad bay isku weydiinayaan ilaa yahda balse lama oga waxa ama xaaladda sida ay noqon doonto ugu dambeyntii balse madaxweyne xasan sheekh maxamuud waxa ka go'an talaabadaas inuu qaado oo ma uu ka laaba laabayn doono madaxweynaha adbal lusugi doora madaxweynaha go'aankan culus ee uu qaadan doono oo dadweynaha Soomaaliyeed ay aad ugu faraxsan yihiin madaxweynaha Soomaaliya inuu dagaalka ka noqdo mid dhab ah maadaama baarlamaanka Soomaaliya ay ku xadgudbeen madaxbanaanida wulibana ay inta ugu badan dawladda Soomaaliyeed sharafteedii meel kaga dhaceen. Aadan Madobe cadaadis weyn ayaa saaran maanta
حالينا مدحوينها يا عنانتي حلبانا يا أوتغي موشينك يا لهرقي وحانا لو قصبين وموشيك خبطو مرسي ورقو حشيغي يا نادن مدوبي مادام إساقون أويا حي نرى حوينا وليبان حلبانا دان أي هيبهان أي وداغان إنو حوغاير مدحا كادت باني وحونا كويري ويو أذك تاينا نقبط موشينكن وهدو تموشيندو حين قدونا كويزة بجوغا سيدا دراديد ما قبان كارو موشينكن برسي حلبانا أوتغي عايز حوق لأي سارين آدم دوبي وحين كو قصبين إن او قبطو موشنكا آدم دوبي ددكو حي آميسانيهين إن او آد او ديداني هاي حلبان حسانات لاغا قادو مادام آي سلاكو فرقل بيد كسو جيدان برسي أراكتهان ما آميسانو سيدا إيهو أي آميسانيهين وسي آد آيو كاقسو هرجيدا رأيقو دا برسي وحا آد او آدك إن او صوبو نقضو إن حلبان دي او متالي يكو فرقل بيد إساقونو وكلا سو جيدي إن او كاقادو أنبا او صوبو نقضو موشين حسانة دا لوغا قادايو وليسوين اي تنكو تهي ودو ميها قلاها شعبك آدن محمد نور آدن مدوبي بلسي حلبانو إسدو كلمة حوينها عدس حوغلي أيي كوهيان تاسو كيني سو قدن بين إنو قوان دق دقا قادتو آدن مدوبي وارونتي وحان مرنا كترجمينين باهي ذا مان تجرتا مرنا عن حيسان لوقبين إن دادوا وين أو مسؤولينه إذا عدها أنت الصور تاجان أي ما أنت كبو قاديان أما أي كشجان إن يتاجر سينهين أي دولة إثيوبيا هي إن يدل كأنه كسو حد كده رنتي ضد كصاحب بدينا حل بعندنا أي رنتي مرض وكل عادي أما أن كهر لي وحن مناسب وهاي ما أنت ضد كيدل كسو ماليات وحن ويرينا إن عقل قصو نقدان إن قصو نقدان حكمة ده إن قصو نقدان إلى أنت دورست مسؤولية دك صارن دت كود يدل كود وحمان تسوي مثل كان حبنا كتر سن لبض الجولة وكبه هو بي مجا كتلة الأمبال ورنتي وقت دار كي يشدات يفلنقين أدق حالة دل كو مرايو يو حيابي وجود بي وسكرني إنسان أجن هاي دل كانوا حمرايا مرحلة آدي آد حساسة وحين كجرنا حلي أن آدي آد وقباهن هاي إسكاشي يوم مدنمو حلي أن آدي آد وقباهن هاي ودجر يوم ودشقين وحا مركا سيدا آد كمغليسين بيان كينا نحر كيسوا إن مركو هوري رنتي آن دادك صوماليات مالكستو أي جوغان إن آن رنتي أمو جنو إن آن كحن هاي وحيشالي لغوهو دوكو صو دعي وخلطك آهي waxa soo arruntii marna ba ka tarjumeeynin ee ujeedooyinka iyo aragtiyada ee runtii la jaan qaadaya marxaladda dalkeena iyo dadkeenu ay marayaan maanta waxa soo runtii aan ka tarjumeeynin ee aragtiyada sharafta leh oo qiimaha badan oo ay xambaarsan yihiin mudanayaasha labada gole waxaan leenahay waxaas dhagayna ku soo dhacay ka raali ahaada